بسم الله بونان والتسفانان منفس قدوس قداسينان حدا املاحنا امين قدماي نباب كاب قدماي ملغتي يوحنس كاب معرف حموشته كاب فقدي حموشته احواتين حتين نعلم زي سعراخي من ايو اتي يسوس ودى املاح كم زخونا زي امن دو ايكونن اتي بماين بدامن زي متى يسوس كرستوس ايو بماين بدامن ايو امبر بماي تراي اي متى እቲ መንፈስ ቃል ሐቅ ስለዝኾነ ንሱ እዩ ዝምስክር እቶም ዝምስክሩ ሰለስተ እዮም መንፈስ ማይ ደም ሰለስተም ቃል ሓደ ዓይነት ምስክር ይህቡ ሰብ ዝህቦ ምስክር ንቀበል ኢና አምላኽ ዝሃቦ ምስክር ግና ኻው ይዓቢ እዩ እቲ አምላኽ ዝህቦ ምስክር ቃል ብዛዕባ ወዱ እዩ ወዲ አምላኽ ዘአምን እቲ ምስክር ኣብ ልቡ ኣለዎ እቲ አምላኽ ዘይአምን ነቲ አምላኽ ብዛዕባ ወዱ ዝሃቦ ምስክር ስለዚ ኣመነ ንኣምላኽ ሓሳዊ ይገብሮ እቲ አምላኽ ዝህቦ ምስክር ከዓ እዚ እዩ አምላኽ ናይ ዘለኣለም ህይወት ሃበና እዛ ህይወት እዚኣ ከዓ ኣብ ወዱ ኣላ እቲ ወዲ አምላኽ ኣብኡ ዝነብር ሰብ ህይወት ኣላቶ እቲ ወዲ አምላኽ ኣብኡ ዘይነብር ሰብ ህይወት የብሉን ንስኻትኩም ነዞም ብስም ወዲ አምላኽ እትኣምኑ ናይ ዘለኣለም ህይወት ከም ዘላትኩም ምእንቲ ክትፈልጡ ኢለ እየ እዚ ዝፅሕፈልኩም ዘለኹ ካብ መዝሙር 147 ኩሉ ንዝኽእል ኣምላኽ ኣመስግንዎ ንእግዚኣብሔር ኣመስግንዎ ንኣምላኽ ብመዝሙር ምውዳስ ሰናይ እዩ ንዕኡ ምምስጋን ጥዑምን ግቡእን እዩ ንእግዚኣብሔር ንኢየሩሳሌም ከም ብሓድሽ ሃንፃ ኣሎ ነቶም ኣብ ምርኮ ዝነበሩ ህዝቢ እስራኤል ይመልሶም ኣሎ ነቶም ልቦም ዝተሰብረ ይፍውሶም ንቕስሎም ይዝንን ብዝሒ ኳኸብቲ ዝመደበ ንሱ እዩ ንኹሎም በብስሞም ይጽውዖም ኣምላኽ ዓብይን ሓያልን እዩ ጥበቡ ወሰን የብሉን እግዚኣብሔር ንትሑታት የልዕሎም ንኽፉኣ ሰባት ግና ኣብ ምድሪ ይድርብዮም እግዚኣብሔር መዝሙር ምስጋና ዘምሩሉ ንኣምላኽ ብመሰንቆ ውዳሴ ዘምሩሉ ንሱ ንሰማያት ብደበና ይጉልብቦ ንምድሪ ዝናብ የዝንመላ ኣብ ኣኽራን ሳዕሪ የብቁል ንሱ ንእንስሳ መግቢ ይህቦም ነቶም ናብኡ ዝምህለሉ ጨቓዊት ኳኻት ከም ምግቢ ይህቦም እግዚኣብሔር ንሓያል ፈረስ ኣይብህጎን ብመንፈስ ብንፍዓት ሰራዊት ኣይሕጎስን እቶም ዝፈርህዎን ብምሕረቱ ተስፋ ዝገብሩን ግና ይሕጎስ በቶም ዝፈርህዎን ብምሕረቱ ተስፋ ዝገብሩ ግና ይሕጎስ ኦ ኢየሩሳሌም ንእግዚኣብሔር ኣመስግን እዮ ኦ ጽዮን ንኣምላኽኪ ወድስ እዮ ከመይ ንሱ ንምሃርሃር መዓጹኺ ዘጽንዕ ንህዝብኺ ዝባርኾም እዩ ኣብ ወሰናትኪ ሰላም ይገብር ብዝበለጸ ስርናይ የጽግበኪ ትእዛዙ ናብ ምድሪ ይሰድድ እቲ ዝበሎ ድማ ቐልጢፉ ይፍጸም ንበረድ ከም ጡጥ ይዝርግሖ ንኣሰሓይታ ከም ሓመኹሽቲ ይብትኖ ንበረድ ከም ጸጸር ይድርብዮ ኣብ ቅድሚት ንሱ ዝሰዶ ቑርኸ መን ክቐውም ይኽእል ሽዑ ይዝዝሞ እቲ በረድ ይመክኽ ንንፋስ የንፍስ እሞ ማያት ይውሕዙ ትእዛዛቱ ንህዝቡ ስርዓታቱን ሕግታቱን ድማ ንእስራኤል ሃበ ንኻልኦት ህዝቢ ከም ዝኸቶ ኣይገበረሎምን ንሳቶም ንሕግታቱ ኣይፈልጥዎን እዮም ንእግዚኣብሔር ኣመስግንዎ ናይ ሎም ወንጌል ካብ ወንጌል ሉቃስ ካብ ምዕራፍ 5 ካብ ፍቕዲ 12 ኢየሱስ ሓደ ለምጻም ከም ዘንጽሐ ኢየሱስ ካብተን ከተማታት ኣብ ሓንቲ እን ከሎ እንሆ ለምጺ ዝመልአ ሓደ ሰብ ኣብኡ ነበረ ንኢየሱስ ምስ ረኣየ ኸዓ ብገጹ ተደፊኡ ጐይታይ እንተ ደሊኻስ ከተንጽሓኒ ትኽእል ኢኻ ኢሉ ለመኖ ኢየሱስ ድማ ኢሉ ዘርጊሑ ድላየ እዩ ንጻህ እናበለ ተንከፎ እቲ ለምጺ ድማ ብኡ ብኡ ሓደጎ ንሱ ኸዓ ኪድ ሰብነትካ ብኻህና ምርምር ስለ ዝነጽሓካ ድማ ንኣታቶም ምስክር ምእንቲ ክኾኖም ከምቲ ሙሴ ዝኣዘዞ ስውር እምበር ንሓደ እኳ ኣይትንገር ሰውእ እምበር ንሓደ እኳ ኣይትንገር ኢሉ ኣዘዞ ዝናኡ ግና ኣመና ገኒኑ ተሰምዐ ብዙሓት ህዝቢ ኸዓ ክሰምዕዎን ካብ ሕማም ክፍወሱን ናብኡ ተኣከቡ ንሱ ግና ኣብ ምድረ በዳ እናልገሰ ይጽሊ ነበረ እዚ ወንጌል ጐይታና እዩ ብሓቂ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ኣብዚ ናይ ሎም ወንጌል ሕጽር ዝበለ ናይ ኢየሱስ ህይወት መዓልታዊ ህይወት ንሪዮ ኣሎና ሓደ እቲ ምሕዋይ እዩ ይሕዊ ንሕውያት ኩሎም ዓይነት ቁስልታት ንዘለዎም ሰባት ብዙሓት ህዝቢ ካብ ዝሰሚዖም ካብ ሕማሞም ክፍወሱ ናብኡ ተኣከቡ ይብል ስለዚ ሓደ ዝዓበየ ስራሕ ናይ ኢየሱስ ሕውየት እዩ
محواي ايو منكست املاح قريب ايات نسحو قالو حده قالاي تلوخونا يسوس لذي كريتين زيان يمهر يحوي فقرات حواتين حتين اما ان بامان حنا غرستيان كا تلوخونا خم نخرسوس تقتل كا من بارتر اخوينو كنحوين كنمهرن ايو اذا قدام ايستنكفني نسخه خات خلاي كفالنا هي يسوس كا اذا تصعري من حواين من مهارن اذا تصعرينا يسوس تخلاي كا صلوت ايو نريو علنا نسغنانا مدربدا انالجسه يصلي نبره يبل لذلك يصلن يصعرن يسوس كريستوس غيتانان مرحنينان تسفانان حونان فقرات حواتي حاتي من تزيناتينات كانت كيسرحون كومو نصلن نصعرن كنكون ايو صعرنا خنتايو ممهارن محواين ايو فقرات حواتين حاتي ببعينه محواي الله نحوخا تسفقور صنكل اجوخا تبلو خلا خاي حوي نحوخا صموخ سمعو خلو تعرفون خلا خا يحوي فقرات حواتين حاتين لذي ببعينه محواي الله نايس ناي منفس حويت ناي امرو حويت ناي سبنت حويت ناي محبرسب سنك قفعتات تقوسله محبرسب حويت الله بكل درجاتاتو قيتانان مرحنينان تسفانان يسوع كريستوس كحوينا مصه يوت ملك تتقدماي تخلاي سنكفني لمصامي زي تزحوي حونا لمصامي ولمصام كا كله بموسو سونته بمولو يبل حدا سبو ابو نبر نو لمصزملو انت راخين كله انت نو بمولو لمصزملو سب نبره حونا نبره يسوع كام سرايو نبي يسوع يسوع مسرايو خا بغوص تدفيو غويتاي يبل تصولت بحقي تنكفاتني فقرات حواتين حاتين غويتاي انت دلي خاص كتنصحاني تخيل ايخا يلو لمنا امام امان عبي صولات فقرات حواتين حاتين تصصلاليو نروس تحت النار ايو فقرات حواتين حاتين انت دلي خاص كتنصحاني تدلي تخيل ايخا فقرات حواتين حاتين انت دلي خاص قلنا غويتانا مدحنا يسوع كرسوس كل منو كم زلم صام حونا يسوع كابونو بو دلاي ايومو نصح نابله تنكفو سلاست دلاي وبغد نصور ناتنا حويتي دلاي ناتنا صمئي فقري امنات تسفا مخانو كويتانا مدحنان تيس كريستوس يفلت تعبي صمنا تعبي قوسلنا تعبي حمامنا حزنا او كويتا انت دلي خاص كتنصحنا تخيل ايقا قلنا ناي سدرا بيت ناي نفسو كفنا ناي قلنا ناي محبر سبنا ناي مقدنا ناي هاقرنا ناي علم بمولو قسلي حمام سمي حزنا ناوخن ميت فقرات حواتين حاتين كمز لمتام لمتامات كا زتنتصولو يوم زنوبرو هاي حبرة سبتنتصولو يقاتو ممنيرو بزمغاني هاتيزي خمز نتصحكا بغان كيتكا نسبنتكا أمر مر كمز حاوخا خبلو خولو نسمع ناي حبرة سبز سمبر يتوم كهانات مسمس كورولو إيو امام بامام فقرات حواتين حتين تنصلو تزعبي حمام ايو حبرت سب بسنكي عليتنا دي بسنكي ايمانوتنا ويبسنكي خالو صوتانا ويبسنكي حبر قربتنا كوتا بزخون مخنيات كنصلنا خلو تزعبي حمام ايو تعبي حمام كنحاويو ندلي كاف تنصلو وطينا ناب حبرت سب كنصمبر حيوان كنكون اب حبرت سب ايو لومي من تنصيلوم الله ويلنا كنحتتنا فندرسنا ايناي حزبي ايناي حبرت سب يغفعالو اب سدتالو اب صامالو يغفعالو ينصلالو الى نحن حسب نخل فقرات حواتين حتى نسون كنصل نخل نمرش استنكفني اتي اب قدامي ملخت ذنبنا يا يوحنس تمسكر امام بامان سلستيو يوزلو تمسكر منفس ماي دم تاريخ مخا سلستيو يوزهو بيوم تمنفس يوت يبنا بزي منفس كنا براين خلن كما ينسو رحنا تنفسنان ايو ماي هيوت يبنا ماي زيبلنا بكنبر عين خلل دمنا انت زي تنقساقي سوون كنبر عين خلل فقرات حواتين حتين بحق زي هيوتنا ايو بزيخا اتخزاز من كله تنباب زنبمنا ايو اتود املاقا اوز نبر سب كريستيان مالتي خماي كمخا خماخي هيوت اللاتو تود املاقا اوي زي نبر سب قن هيوت يبلون سلاز هيوتنا اب كريستوس ايو نسوت كريستوس قويتانان مدحانينان ناتو منفس منفسنا قوينو ناتو ماي هيوت قوينو ناتو دم روحنا نتنفسنا كوينو زنقساقسنا منتخن كوون صلوتنا نصعرنا اين قوارص سبحاتنا بن ولدن منفس قدسين يكون تنتخم زنبره حجن وترون نزل عالم عالمين امين